مون چيو ڏاڙهي نٿو رکين؟ چيائين ڏاڙهي وري ان ڪندي ڇا؟ مون چيو پوء شهپرن مان گهڻا کرا رکڻا مون. هاڻي هڪڙي هوٽل تي چانهه پيئڻ لاء ويٺاسون، صبح سان هڪڙو پوڙهو ڪاوش پيو پڙهي، پاڪستان ترڪي ڪري پيو. مون چيو چاچا ڪرين ڇا پيو؟ پاڪستان ترڪي ڪري پيو. چيائين لکيو پيو آ. مون چيو جملو ئي نٿو ٺهي، پاڪستان ڪو ماڻهو آ ڇا ته ترڪي ڪري پيو. چيائين لکيو پيو آ، مان انڌو آهيان ڇا؟ مان مئٽرڪ پاس آهيان. مون چيو کڻي آ ڪاوش. ڪاوش کڻي آيو، ان ۾ لکيل هو ته پاڪستان ترقي ڪري پيو. هتي لکيل هو ترقي ڪري پيو، هي پيو پڙهي ترقي ڪري پيو. ههڙي چاچا هڙيء ۾ پڙهي آيو آهيان. ها! مايون سڄو ڏينهن ويٺيون آهن ڊرامي تي. K T N, Sindh T V, مائي خيران پڻس. ها! جنهن جي ماء خيران هجي، پڻس خوني هجي، اهي ڇورا سڌرندا؟ هيترڙا هيترڙا ڇورا، ڪلمو به نٿو اچي، ڊائلاگ پيا هڻن، مان خوني ماڻهو آهيان. تون خوني آ، تو ڪڏهن ڪتي کي ڀونڊو ڏنو؟ سڄي سڄي رات اسان جون مايون ڊرامي تي ويٺيون آهن، سڄي رات نه قرآن نه تلاوت. پوء اڌ ڊرامي مان اٿيون، ٻار کي لڳي ٿڃ جي بک، هيء اڌ ڊرامي مان اٿي. آ مر نڀاڳا ٻٺ. جنهن ٻنڌڻن ۾ بجا جليا اهي پيء جا پير ڌوئندو. پوء ڀڳا قاضي احمد ملن ڏي بيٺا آهن، تعويذ ڏي ڇوري کي ڳچيء ۾ ٻڌا. تعويذ نه ٻڌيس ٽيٽر جي ڪيڻ ٻڌيس. حرام جو ڇورو سو هٿ سان ته تو ٻيڙو ٻوڙيو آ ڇوري جو. ها؟ هاڻي قاسم آباد ۾ دعوت ٿي، برياني اچي وئي، اسان ملن کائڻ شروع ڪيو. کائڻ ۾ ملن جي 170 اسپيڊ آ. ڪير نه پڄندن، جهڙي ان جي ٻوري پئي ڀرجي. ته وڏي ڪامريڊ گڏ ها. مون هن کي چيو، توهان ماني نه ٿا کائو ڇو؟ چيو، اسان چمچيء کان سوا نه کائينداسين. سائنس چئي ٿي ته هٿ ۾ جراثيم آهن. چمچي اچ. ٻه ٽي منٽ گذريا، ليٽرين ۾ پيا وڃن. مون چيو، چمچي کنيون وڃو هٿ ۾ جراثيم. هلي نه ٿو آهي سائنس. ها؟ ملان جمعرات هٿ کنيون ويٺا آهن، يا الٰهي the ڪڙهائي حلوي سي ڀرپور. کٽا هو يا ميٺا هو ليڪن چمچا ساٿ ضرور. توهان جو ڏوهه ئي ڪونهي، انجڻ خراب آ. ها؟ مائي وئي پئي بس ۾ ننڍڙو ٻار به گڏ هيس حلوو ساڻ. پويان سيٽ تي ملو اچي ويٺو. مائيء چيو ڇوڪري کي حلوو ڪانه ته ملي کي ٿي ڏيان. ملي جو حلوي جي ڳالهه ٻڌي وات پاڻي ٿي ويس. لهڻو هوس قاضي احمد موڙ تي پر دٻ جو ڏني ته وڃي نوابشاهه نڪتو. ته چوٿون دفعو مائيء چيو ڇوڪري کي حلوو ڪانه ته ملي کي ٿي ڏيان. ملو اٿي بيٺو. چي امان جلدي فيصلو ڪر حلوي جي ڪري قاضي احمد مان نوابشاهه اچيو. حلوي جي پويان اچي لڳو آن. هه؟ ڳيرو ويٺو وڻ تي ڳيرو، بازن اچي ڪيو حملو. ڳيري چيو مريس ڪيڏانهن وڃان؟ هيٺ جو ڏٺئين وڏو جبو، هزار مڻين واري تسبيح، ٺڪ ٺڪ لڳي پئي آ جهڙو جبريل جو ڀاء. چيائين ڪران هن جي جهوليء ۾. ڪريو جو ته هن رکي تسبيح ڪڍي چاقون. چاقون ڪڍي پرن تي لت ڏئي. ڳيري کي ڪوهي پيو. جنهن مهل ڪوهيس پيو تنهن مهل اکين ۾ ڳوڙها. ان منظر کي ڀٽائيء نقل ڪيو ته ڳيرو پيو چئي، ڏسي ڀلس ويس، نه ته وڻ به گهڻا ها ويجهڙا. ڏسي ڏسي ڀلس ويس، نه ته وڻ به گهڻا ها ويجهڙا. اچي پيس تنهنجي دامن ۾، ڏسي لال لبيس. مون ته ڀانيو هون درويش، پر تون ته بازن کان به بڇڙو آن. مان توکي الله وارو سمجهيو، مان کي ڪهڙي خبر، هٿ ۾ تسبيح کيسي ۾ چاقو.